سنڌيء ۾ چوندا آهن کئين کپي ڪانه ڳولي لڀي ڪانه. مون کي زال ملي نه پئي ۽ ڳاٽي ۾ مون کي اچي هي لڳا مار پين خانداني ڪو کريلن جو الائي ڇا. بسم الله بسم الله. السلام عليڪم. وعليڪم السلام اچو اچو ويهو ويهو. Thank you. بسم الله ماشاءالله سبحان الله عبدالله عزيز الله حبيب الله هدايت الله صفورا نظر نٿي اچي. هاڻي اس کڏ ۾ صفورا ڪا مائي آ ڇا ملي منهنجو مطلب آهي ته پنهنجي ٽائيم سان ايندي توهان پريشان نه ٿيو توهان ويهو توهان مان توهان جي خدمت ڇا ڪري ڪيان حڪم ڪيو ڇا نه کائيندو نه ڇا پيئندو توهان جي مهرباني توهان صفورا کي گهرايو ها بلڪل مان صفورا کي گهرايان ٿو چانهه گهرايان چانهه thank you مان چوان پيو ته جيڪڏهن توهان چانهه کائو ته بسڪيٽ به ان سان گڏ اچن ها thank you توهان صفورا کي گهرايو اڇا بوتل پيئندا آهيو ڀلا نه بوتل به نه پيئندا آهيو جي نه توهان ڇو ڀلا هي تڪلف ٿا ڪيو پنهنجو گهر سمجهو هي خدا جو قسم آهي توهان جو پنهنجو گهر آهي اسان پاڻ ڌاريا ويٺا آهيون اڇا هي ڪمري کي تالو ڇو لڳل آهي اهو صفورا نڪرندي آهي نه ته ڪمري کي تالو هڻي ويندي آهي ها بي اعتبار نه اي خاندان ئي ننڍو اهڙو آهي وري چوندي آهي ماما توهان سڀاڻي ڪا شيء کڻي وڃي هاڻي مڙس ڪڏهن زال جي ڪا شيء کڻندو بس هنن ۾ ڪونهي نه اي ائين آهن ها توهان ڏيو خبر ڇا کائيندو پيئندو ڀلا مان تڪڙو تڪڙو وڃان ٿو تڪڙو وٺي ٿو توهان جي مهرباني توهان صفورا کي گهرايو مون کي هن سان ڳالهائڻو آهي ها صفورا کي گهرايان ٿو پر لازمي آهي ڪو ڪم ڪار هوندو ته توهان ٿورو ٻڌايو ته ڪيئن اچڻ ٿيو آهي اصل ۾ مان پنهنجي ڀيڻ جو رشتو ڏسڻ آئي آهيان هو پنهنجو ڀاء پرڻائي پئي سو مون کي فون ڪئي هئي ته اچو ۽ رشتو ڏسي وڃو ان کي توهان پوء ڏٺو ڪٿي آهي اڇا گهرايوس ڪونه معنيٰ توهان کي محسوس نٿو ٿئي ته هتي موجود آ پر صفورا ڇوڪري جي نالي چيو نه ڇوڪري جي نالي جي ها ڇوڪرو اسان جي گهر ۾ آهي ڪونه پر هاڻي هوء جو ماڻهن کي ٻڌائي ٿي ته ڇوڪرو ته ڀلا مجبورن مون کي گهرائڻو پوندو آهي منهنجو سالو جي جي تمام ها پر ڏسندي ڄڻ سمجهندو صفا ٻالو آ پر جهڙو به آ ڀلا صفورا جو چوي ٿي معتبر ته ڀلا هاڻي ڪرڻو پوندو او سالا او سالا اچو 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 بسم الله بسم الله ويهو بابا ويهو. وعليڪم السلام توهان گهوٽ کي گهرايو نه جيڪي مان ڏسڻ آئي آهيان. اهو ته اچي چڪو آهي پر هاڻي توهان جي نظر ان تي پئي ئي نٿي ته گهوٽ ڪهڙي شيء آهي توهان ڏسو نه ان کي چڱي طرح. ڇا مطلب توهان جو؟ مطلب آهي ته گهوٽ جنهن جي نالي توهان چيو نه صفوران جو ڀاء. مون کي ڇوڪرو ڏيکاريو جيڪي مان ڏسڻ آئي آهيان ۽ صفوران ڪٿي آهي توهان ان کي گهرايو. صفوران جو ڀاء هي آهي نه گهوٽ. ڇا؟ ها هي گهوٽ آ؟ ها ڇا حسن آ ڇا جواني آ بس هي ڪنوارو آ؟ اڃا تائين ڪونه پرڻيو آ آسري ۾ ويٺو. او ماء گاڊ هي ته منهنجي بابي کان به وڏو ٿو لڳي هن کي ڇو نه پرڻايو ويو آهي؟ نه پوء توهان کي صفورا توهان سان ڳالهايو هوندو ته چئي پئي مان تصوير به ڏيکاري آ مالڪن کي. ڪائي تصوير هن مون کي نه ڏيکاري ۽ جيڪا تصوير آئي آ ان ۾ هي ڪانهي ڪو هي ٻيو آهي. تان مهرباني ڪري صفوران کي گهرايو جلدي ڪيو مون کي ان سان ڳالهائڻو نه صفوران ايندي ته پوء معنيٰ اسان جي هتي ڪا حيثيت ئي نه رهندي پوء ته اسان وينداسين ڪونه. ڇا مطلب تان جو؟ مطلب آ ته هوء ايندي ته هوء ڏنگي آ نه ڳالهائيندي آ ته وات مان رڳي پئي ڪن ڪڍندي آ. تان گهرايو ان کي مهرباني ٺيڪ آ گهرايانس ٿو. مون چيو هونء ويهي پاڻ ۾ ڪچهري ڪيون ها ته ڀلو هو پر هاڻي توهان کي ڪاوڙ اچي وئي آ توهان گهوٽ کي ڏٺو آ ههڙي منٺي ڏسي مون کي ئي ڪاوڙ ايندي آ توهان کي ته ايندي مجبوري آ توهان جي. او صفوران. ايتري آواز ۾؟ اسان جو بلوٽوٿ مليل آ پاڻ ۾ اسان جا ڪنيڪشن ڳنڍيل آهن مان ڀلي سڏ نه به ڪيان ته به ايندي. او صبورا توهان ويٺا آهيو نه صبورا اڃا اچي وئي. صبورا صبورا ووووو. ڪوٽ ڇا ٿيو ٿي ڇا تي ڪاڪڙو ڪيو ٿي ڇا ٿيو آ. اچي وئي نه ڏس مون تان ادي خوش آ ها خوش خير خير ها ٺيڪ آ. پوء مون کي اجازت ڏيو مون کي اجازت ڏيو ته مان في الحال وڃان. ڪنهن شيء جي ضرورت هجي ته حڪم ڪيو. توهان ويهي سگهو ٿا. نه هاڻي هن جي سامهون ويهڻ ته مان سمجهه پنهنجي بيعزتي سمجهندو آهيان. ماشاء الله پوء ڪا شيء گهرائڻي هجي ته حڪم ڪر. هل هاڻي هل تون ويهه هلي ٻاهر توکي سڏ ٿي ڪيان مان ڪجهه گهرائڻو هوندو ته هل. واهڙي ڪتي واهه تي مالڪن جهڙي کي شڪار تي. ٻيو خير آ ني؟ خوش آهيو ني؟ ها سڀ خير لڳو پيو آ پر مون کي اها ڳالهه ڇوڪري به خوش هئي. اها ته مزن ۾ آ ماشاء الله سان. الله خوش ڪريس. پر اهو ته ٻڌاء ته رشتو ڪنهن جو پئي ڪرائڻ چاهين هي ڪير آ؟ هي منهنجو ڀاء لاڏلو نالو اٿس هي منهنجو ڀاء. تون هن جو رشتو ڪرائڻ پئي چاهين؟ ها مان هن جو رشتو پئي ڪرايان ڇو امڙ ڀاء منهنجو پرڻائينديمانس. اڇا مان پنهنجي پڙهي لکي سهڻي سيبتي آفيسر ڀيڻ مان هن ڪاري جيڪو آ هن ڀدي کي ڏيندم؟ منهنجو ڀاء به نوڪري اٿس سرڪاري ماستر آ منهنجو ڀاء ڪو گهٽ آ ڇا؟ ڇا ٿيو آ منهنجي ڀاء کي؟ اڙي هيڏي عمر، هي ته منهنجي پيء کان به وڏو آ. هي ڪلهه ڪلهه هن جي منهنجي نياڻي منهنجي ننڍڙي ڀيڻ، مان هن سان پرڻائيندم، ابي کان به وڏو. اها ڪهڙي ڳالهه آ؟ اها ڪا ڳالهه وڏي ته ڪانهي ڪا، مان روز جيڪو آ هن جا صدقا ڏئي، هن جون نظرون لاهي پوء موڪلينديانس ڊيوٽيء تي. تون ڀلي اهو صدقا هن جا لاهه، جيڪا تو تصوير صفورا موڪلي ان ۾ هي ڪانهي ڪو. اهو ئي آ امڙ، ته مهل وار هيس ٿورڙا، ها. يا الله خير، مون کي ته شرم ٿو اچي، قسم خدا جو شرم ٿو اچي. ڇا جو شرم ٿو اچي، وار هڻائينداسينس، پئسي وارا ماڻهو کي سڃاڻبو ڪيائون ڇا، مٿئون جيڪو آ هي ڇڙي مٿئون جيڪو آ ترپال لڳندو نه، ڪناتا لڳلا اٿس. پوء هن سان هن جهڙي ڳولهه نه، هن کي ڏيڻ کان بهتر آ ته مان پنهنجي ڀيڻ کي ٽرين هيٺان ڏئي ڇڏيان. موئي سهندؤ، هيڏي نه ڏيندؤ. چپ ڪر. مائي ڇا ٿيو ٿي، ڇو تنهنجو مٿو خراب ٿيو آ، ماڻهو ٿا سڪن رشتن جي لاء، الائي ڪيترا رشتا هن جي لاء آيا ها مان ڏي. اڇا ته پوء هن مهل تون ڇو ويهاريو اٿس، تون ته هن جي شادي ڇو ڪڏهن نه ويهاريو ڪرائي اٿس، ڇڏي. مان چوان. جي جي. ابا هيڏي بيعزتي ٿي ٿي پوء به ويٺو هين قرآن منهنجي پنج منٽ ايتري بيعزتي ٿي مان ته گذاري وڃان ها تون به پنج منٽ ٽائيم ڪڍي گذاري جان ڇڏا اٿ هل. هل ته هل. ويهه ڪاڏي تون ته شادي ڪرڻ جي لاء آيو آهين تون ته گهوٽ مان کي آهين. رشتو نه گهرجي بس. هل هاڻي هل هن کي مان رشتو پي ڏيان. منهنجي ڀاء کي ڪاوڙ لڳي وئي نه ڏهه ايڏو دفعا لڳيس. ڪاوڙي لا ايڏو ڪاوڙي لا توکي مان ڇا ٻڌايان جنهن جي لکو 80 هزار پگهار آ. ڏهه دفعا هجيس، شرم ڪر تون به صفوران، هيڏي وڏي ماڻهوء جو هوڏي ڏس ته سهي منهنجي ابا کان به وڏو آ عمر ۾ تون هلي آ هن جي شادي ڪرڻ جي لاء، ڪلهه ڪلهه هن جي ننڍي نه ويٺي منهنجي ڀيڻ ڇا گهر کان ڪڍرائيندينء ڇا مون کي يا اسان کي جيڪو آ پنهنجي جيڪو آ ڀيڻ پياري ڪانهي ڪا ته اسان هن کي رشتو پيا ڏيون. توهان کي پياريون آ نه توهان هٿيڪا ڪيو مان کي ڪو ڪوڙو آ ڇا منهنجو ڀاء منهنجو ڀاء به لکن ۾ هڪڙو آ ڪو گهٽ ڳالهه آ ڇا. هل هاڻي هل دودو آ دودو منهنجو ڀاء. ڪارو ڊامپر جو دٻو اهو هٿيڪو ڪري ڇڏ. ها. ڏس ته سهي بليڪ ميل عورت. مان توکي بليڪ ميل ڪيو آ. باقي. ڳالهه توکي نه ٿي وڻي نه مان سان جهيڙو نه ڪر هاڻي. گوڏو آ هل چوانء ٿي. جهيڙو نه ڪر تون هن جي لاء مون کي هتي گهرايو آ. ايڏيون ڊاڙون تون ڇڏيون آهن فون تي تصوير ٻئي ڪنهن جي موڪلي اٿئي نڪتو وري ٻيو آ. ڪنهن جي به تصوير نه موڪلي هيم انهيء جي تصوير ئي مائي. واهه هيڏي آس مان ڇا جي لاء ڇتو ٿي ڪيائين ڪاڏانهن مان کي گهرايو ٿي. اڙي مان عزت ٿي ڪيائين هل نه هاڻي عزت ڪندي آ عزت ٿي منهنجي ڪري عزت ٿي ڪري. ڪنو ڪارو ڊانبر رشتو ٿي ان جو ڪري هل هاڻي هل تون هل هل. اڇڙو ڇا ٿي پئي آ پاڻ کي وري ڪي سونهن تي سون منهنجي ڀاء تي ٽوڪا ٿي ڪري منهنجو ڀاء آ اميرن جو امير چري آهيو ڪيو ته ٻڏڻ جهڙو ڀئي مان ڇا ڪيان. معاف ڪر بابا معاف ڪر. چريو هين دماغ خراب اٿئي مون کي ڪهڙي حساب سان تو چيو معاف ڪر؟ تو مون کي سمجهيو ڇا آهي هان؟ فقير سمجهيو اٿئي؟ نه سائين مان توکي مختيارڪار سمجهيو. مختيارڪار سمجهين ها ته مون سان تون ائين ڳالهائين ها؟ مختيارڪار آفيسر هوندو آ، توکي خبر اها هجڻ گهرجي. مختيارڪار سان ائين ته ڪنهن کي ڳالهائيندو ئي ڪونه. تون سچي سچي ٻڌاء، تو مون کي فقير سمجهيو؟ نه سائين مان توکي ڊي سي سمجهيو بابا. معاف ڪر يار. ڊي سي ته ان کان وڏو ٿيو نه. مختيارڪار کان ڊي سي مٿي آ. نه نه تون مون کي ڊي سي سمجهين ها ته مون سان ائين ڳالهائين ها. اصلي ڳالهه مون کي اها ٻڌاء ته تو مون کي فقير سمجهيو؟ نه سائين فقير نه سمجهيو توکي مان ايم پي اي سمجهيو علائقي جو جيڪو اسان کان ووٽ وٺي ويندو آ ۽ پنجن سالن کان پوء منهن ئي نه ڪندو آ ۽ موٽي ايندو آ پنجن سالن کان پوء چوندو آ مون کي هاڻي ووٽ ڏجو تون ايم پي اي آ نه هن علائقي جو معاف ڪر يار جان ڇڏ. يار ايم پي اي هجان ها ته 15 ماڻهو مون سان گڏ هجن ها ۽ مان ائين اچان ها ته توکي طاقت ئي نه هجي جو منهنجي سامهون ڳالهائين ها. اسان وڃي ڪلاڪن جا ڪلاڪ ائين بيهندا آهيون. ايم پي اي صاحب جڏهن نڪري، جڏهن پاڻ ڳالهائي پوء ڳالهائيندا آهيون. سچي سچي ٻڌاء، تو مون کي فقير سمجهيو آهي؟ نه سائين فقير نه سمجهيو آهي توکي مان، توکي مان وزيراعظم سمجهيو آهي پاڪستان جو. فقير نه ٻيو ڇا آهين، معاف ڪر يار جان ڇڏ. معنيٰ مان فقير آهيان؟ نه فقير ناهين تون. اڙي! فقير ناهين تون. دماغ خراب اٿئي، عقل ڪم ڇڏي ويو اٿئي، ڀنگ پي آيو هين، مان توکي فقير ٿو لڳان. بابا تون ڪير آن پوء ٻڌائين ڇو نٿو؟ معاف ڪر جان ڇڏ، کليا ناهن پئسا اها تنهنجا. معاف ڪرڻ واري ڳالهه نه ڪندو ڪر، توکي جڏهن چوان ٿو ته مان فقير ناهيان، ناهيان ته ناهيان. ته پوء ڇا آهين تون، اچي ڪري ٻڌائبو آ نه ماڻهو. مان تنهنجي پاڙي جو آهان. پاڙي جو؟ تازو تازو لڏي آيو آهيان. هاڻي هي گهر ورتو اٿم ڪرائي تي. اڳ ۾ توکي نه ڏٺو آهي ڪڏهن، اڄ آيو آهين ڇا؟ اهو ئي ته چوان ٿو پهريون ڏينهن آ، سو سوچيم ته پاڙو نبين کي به پيارو آ. پاڙي ۾ ماڻهو هڪ ٻئي جي ڪم ايندا آهن ۽ در در سان گڏيو پيو هو، انهيء جي ڪري ٽپي آيس، منهنجو در کڙڪايان، جوان نڪري ته ڪچهري ڪيانس، ڳالهايانس، تون اچڻ ساڻ ئي معاف ڪر، عزت خراب ڪري ڇڏي منهنجي يار. يار وڏو واندو آن تون، معنيٰ هاڻي اسان توسان ڪچهري ڪيون ويهي ڪري. بابا مون کي تو ۾ ٻيو ڪو ڪم ڪار ڪونهي ڪو، اصل ۾ نئين جڳهه آ ڪرايي جي نه، اندر الائي سوئي گئس اٿس، الائي نه ٿس، الائي لائيٽ اٿس، الائي نه ٿس، الائي چلها صحيح ٿس، الائي نه ٿس، مان آهيان چانهه جو موالي، ان جي ڪري مون سوچيو ته ڀلا پاڙو آ، در در سان مليو پيو آ، ان جي ڪري ڀائوء کي وڃي عرض ڪيان ٿو چانهه جو ڪوپ هڻا، منهنجو دماغ ڪم ڪري ته پوء باقي ڳالهيون پوء ڪنداسين. معنيٰ توکي چانهه پياريان مان؟ ها. ماشاءالله نئون ڪرائيدار اچي ويٺو آ پاڙي ۾. يار هي حالت آ، اسان پاڻ ٻين کي تنگ ڪيون ڀت ڀت سان گڏ آ، هي وري آيو آ در در سان گڏ آ. تون اها ڇو آيو آهين هتي، ڇو ڪرائي تي ويٺو آهين اچي؟ بابا دنيا اچي ٿي مون ڏوهه ڪيو آ ڇا؟ در در سان گڏ آ، چانهه جو هڪڙو ڪوپ آ، در تي مهمان هلي اچي ۽ جي مهمان خالي موٽيو نه ته توکي اها خبر ئي ڪانهي ڪا، چون ٿا مهمان اچي ۽ اهو کائڻ پيئڻ کان سواء ائين جي هليو وڃي ته گهر ناهي ڄڻ قبرستان آ. اڙي بابا اها ڳالهه نه ڪر ائين ناهي قبرستان اسان جي پويان آهي هوڏانهن گهرن جي، تون ڇو ٿو اسان جي گهر کي قبرستان ٺاهين تو. بابا چانهه جو چڪو آهي هيترڙو ان جي ڪري هيڏو پريشان ڪيو اٿئي مڙس ته ڪهڙو ڏڌ هئين. يار هاڻي پاڙي وارن کان به تنگ ٿي ويا آهيون صفا هاڻي پاڙو ته نبين کي به پيارو هوندو آهي پر هاڻي ههڙا پاڙي وارا چانهه جو ڪوپ کپئي نه هڪڙو. ها نه بابا. چڱو بي ڀلا آڻي ٿو ڏيان هرڀرو قبرستان نه ٺاهي گهر کي. در در سان گڏيو پيو آ عقل لڀي ڪونه وري جو يونيفارم وارن ڇا. A few moments later. بابا مهمان پنهنجو رزق پاڻ کڻي ايندو آ. پوء تون کڻي آئين؟ مان ڪٿان کڻي آيس؟ الله سائينء منهنجو رزق تو ڏي اڳ ۾ موڪلي ڇڏيو هو، تڏهن مون کي موڪليائين ته هاڻي وڃ، وڃي پنهنجو رزق وٺ. هاڻي وري ائين نه چئجانء مون کي شگر آ، ڦڪي چانهه هجي، مٺي اٿئي؟ مٺي ته ڀلي آ نه، مٺي پيئبي ته مٺو ڳالهائبو. تون ته الائي ڪو ڦڪي پيئندو آهين، الائي ڇا، الائي ڪيئن ٿو ڳالهائين. هاڻي چانهه پي وٺ، چانهه پي وٺ ته مان ڪپ کڻي وڃان وري جلدي. مسئلو اهو آهي ته مهمان ايندو آهي ته کٽ ڪڍبي آ، ڇنڪار ڪبي آ، ڪرسي ڪڍبي آ، بنا ڪنهن ڳالهه جي ڪوپ هٿ ۾ ڏئي پي جان ڇڏ، اهو سٺو عمل ته ڪونهي. بابا اهو ڳوٺن ۾ ٿيندو آ ائين، هتي شهرن ۾ ڪنهن وٽ ٽائيم ئي ناهي ايڏو جو ڪرسيون رکي ٻاهر ويهي ڪري ڳالهايون، کٽون ڪڍون ويهي يار، کٽون آهن ڄڻ اسان وٽ هاڻي. ڇو ڪونه هونديون باقي؟ بابا هتي صوفا سيٽ هوندا آهن، هتي بيڊ هوندا آهن، صوفا ڪم بيڊ هوندا آهن، ڪرسيون کڻي ڪري ٻاهر ويهون. ها ويهي سگهجي ٿو نه، اسان ڳوٺ ۾ ويهندا آهيون. اهو ڳوٺ ۾ ويهندا آهيون، ڳوٺ ۾ ڪچهريون به هونديون آهن، اوطاقون به هونديون آهن، شهر ۾ نه هوندو آهي پر ائين هاڻي سسٽم. مسئلو اهو آهي ته چانهه ته تنهنجي مهرباني تنهنجي مان پيان ٿو پر بيهي پيئڻ سان سٺو عمل نه آهي، مان چوان پيو ته ويهي پيان ته وري ڪچهري به ڪيون پر هاڻي هيئن ٿا ڪيون ڀلا چانهه ته ملي وئي هاڻي ڪوپ مان تون آسرو لاهه ته مان پنهنجي گهر وڃي پنهنجي ڪرسيء تي ويهي من معشوق ٿي پيان ۽ توکي دعا به ڪيان ته مولا توکي گنج ڏي. پوء پوء. ڪوپ به کڻي ويندين؟ نه پاڙي جا هن در در سان گڏيو پيو آ. جيڪڏهن ڪوپ هڪڙو ويو ته ڪهڙي وڏي ڳالهه ٿي. نه پوء واپس نه ڏيندين ڪوپ؟ ڪوپ هاڻي ڪهڙو ڀلو ڪوپ آ يار، هي ڏس ڀڳو پيو آ، تهان به صفا ضايع ٿيل ڪوپ منهنجي ڳاٽي ۾ هنيو آ، پر هاڻي مان توهان کي جواب ڪونه ٿو ڏيان. ٺيڪ آ نه ماشاء الله موڪل هاڻ يار. بس در در سان مليل آ انهي ڪري نه ته مونکي لاچار ڪونهي ڪو. ڪوپ ڏئي وڃجانء هن ۾ اسان جو ٻلو کير پيئندو آ. خير ٻلو پيئندو آ نه. ها. ها اسان به تقريبن ٻلا ٿي ويا آهيون پرايو مال جو تڪيون ٿا ته ٻلا ئي ٿياسين نه. چڱو پوء ٺيڪ آ ماشاء الله. يار هي چڱو ٻڌائي ويو. آزار ڪري ڇڏيائين هاڻي ته هي روز ڪائي نه ڪائي شيء وٺڻ ايندو هتي اسان پاڻ ٻين کي ستايون ويٺا تنگ ڪيون هي وري ڪوپ به کڻي هليو ويو هاڻي ٻلي جي لاء وري ٻيو ڪوپ وٺي اچڻو پوندو ماري ڇڏيائين يار ڪهڙا پاڙي وارا آهن ڇڏيائون اسان گهر ٻيو ڀلا ڇا ڪيون هنن پاڙي وارن کي بي حياء ڪنهن جاء جو هجي ها هتي جاڙو ته ڪريس ها هتي پورو چڱو ٿيو ته جاڙو نه هو جهيڙي مون جان ڇٽي اهڙا نڀاڳا بس ويو آ ملڪ کان ٻاهر چڪر هڻي آيو آ، گڏهه ٿاڻو گهمي آئي، وڏو آزار ٿي ويو اسان سان، هيڏو ڏاگهه ٿيو آ اچي ڪري هو چڍا پائي گهرن ۾ بيٺو آ، حياء نه ڪو شرم نه وڏ نه ننڍائي، رڳي بي حيائي، رڳي بي حيائي، ڪري ڇا ايڏو ٿي؟ بي حياء. چري هئين دماغ خراب اٿئي اڃا هاڻي آيو آهان، اچڻ ساڻ ئي نه ڳالهه نه مهاڙ، حياء نه شرم وٺي ڪڍي منهنجا، ڇا ٿيو اٿئي؟ خير ته اٿئي؟ مان سان مٿو نه هڻ. منهنجو مٿو اڳ ۾ ئي تپيو پيو ٿي ته وري تو مان ان ڪسران ڪڍي ڇڏيان. بالٽي پاڻيء جي ڀري تنهنجو مٿو ان ۾ منڍي اندر وجهائين ته ٿڌو ٿي ڀلا. ٿڌو ٿئي. بي حيائي حد کان چڙهي وئي. نه پوء ان ۾ مون ڪيو ڇا جو منهنجي بي حيائي حد تي چڙهي وئي. ٻاهران چوندا آهن نه ٻاهر جو تتو گهر وڃي، گهر جو تتو ڪاڏي وڃي؟ مان ٻاهر وڃان هتي پهتو آهيان اچڻ ساڻ ئي بيعزتي شروع ڪري ڏني اٿئي. مان چوين ٿي مان سان مٿو نه هڻ مون کي پاڻيء جو ڍڪ پيار. تون زال آهين نه منهنجي. زال آهين. منهنجو دماغ صفا ائين لڳو پيو ٿي چي چوان ٿي ته بس اجائي ڇڏي ڏنومانس. هجي ها ڪا لٺ ته اهڙيون هڻانس ها بي حياء ڪير کي. ڪير ڪنهن جي ڳالهه ٿي ڪرين؟ ڪنهن جي ڳالهه ٿي ڪرين حياء ئي ڪو نه. ٻڌاء ته سهي مون کي خبر ته پئي. ڪڇ ڪڇ. ڇا ڪڇان، ڪهڙا جهيڙا ڪرايان، ڪهڙيون دشمنيون پاليان، ڇا ڪيان؟ اڙي سهڻا سائين تون حڪم ته ڪر نه، اهڙو ڪهڙو ماڻهو آ جنهن توسان بيواجبي ڪئي آ ۽ تون ڳالهه کي لڪائي وٺيو آهين، ڳالهه کول. ها مان چوان ٿو ڳالهه کول، غيرت اوچتو اچانڪ ايندي آ، ڪيڏي مهل مهمان اچي ٿي نٿي اچي، اڄ هن مهل اچڻ واري آ. مان پاڙي جي بابي جن جي عزت ڪئي ته ابي جن جي ڳوٺ جو آ، ڪجهه شرم هجيس، ڪو حياء هجيس، ڇا ويهي ماڻهو ڪنهن کي چئي، ماڻهوء کي حياء ئي نه. ائين به نه سمجهي ته هيء زائفان ماڻهو آ، گهر ۾ اڪيلي آ، حياء آ اهو. انهيء جي ڪري ته پڇين ٿو ته ڪير آ اهو، جاڙا ڪير مان آ؟ توکي ڇا ٻڌايان. سپورا سپورا رو نه، تون مون کي ٻڌاء ته ڳالهه ٿي ڇا آهي؟ اهو جيڪو ٿي اڇو مٿو اچي ٿيو اٿس، هيڏو ڏانگ سهراب. سهراب سومرو؟ سهراب سومرو. ها ان کي ڇا ٿيو آهي؟ چڍو پاتو پيو آهي هيترڙو، ڄڻ ڪو ننڍڙو ٻار آ، اچي سلام عليڪم ڪئي اٿئي منهنجي گهر. گهر ۾؟ گهر ۾، حياء ڏس نه. اڙي اهو ڪارو شيدي ڊانبر جو دٻو، ٻوٿ تي مڇ ئي ڪونهيس، غريب غريب جو پٽ، بنا شهپرن جي چونڪ تي وتي ٿو گهڙندو، اهو وري ڪڇو پائي اسان جي گهر آيو آهي. اسان جي گهر، ها. سو به در ٺڙڪائين؟ در ئي نه کڙڪايائين، چيائين ته ڀئي ٻاهرين ملڪ سان گڏ ڪلهو ڪلهي ۾ هڻو، ڪجهه ٻاهر نڪرو، ڪو عقل ڌاريو، ٻاهر ته ڇوڪرا پائين ٿا. معنيٰ اسان هتي ڄٽ ويٺا آهيون. اهي ميڻا ڏني ها ته اڃا ڄٽ لڳا پيا هي هئا. ٻاهرين ملڪ ويو ته معتبر وڏو معتبر ٿي موٽي آيو. هتي ڪڇو پائين ته اسان به ڪڇو پايون ائين؟ ڏس ته سهي نه. اي ان ان جيڪي ڪئي آ اسان سان نه ان سان جهيڙو آ باقاعدي. هاڻي ٻيو ڪجهه نه ٿيندو مان ٻڌائي ڇڏيائين. اسان به ائين ئي ان جي گهر هلنداسين. هو ڪڇو پايو آ مان گوڏ ٻڌي هلندس. حياء ڪر هاڻي تون شرم ڪر. نه شرم ڇا جو آ جڏهن هن کي هو شرم ته نه ڪو ننڍو آ ڇوڪرو آ ان جو ڪچو دماغ آ. ڪچو دماغ آ جنهن مهل گهر ۾ اچي ٿو ڪڇو پائي اوڏي مهل ڇوڪرو نه آهي هن مهل ڇوڪرو ٿي ويو. ڇتو نه ٿيء جاڙا ڇتو نه ٿيء. بابا پلاند پراڻا ناهن ٿيا ٿڏي تي پلاند ڪندا آهيون اسان انهن ماڻهن مان آهيون جاڙو جاڙو نه ته ڪم ڪندو صفا ڳاڙهو. جهيڙو ٿي پوندو، جهيڙو ٿي پوندو. مان به چاهيان ٿو جهيڙو ٿئي گهڻن ڏينهن کان وٺي اهو ٻوٿ مون کي وڻندو ئي ڪونهي گهٽيء مان لنگهندو آ ته مان هاش ڪري هيڏي منهن ڪندو آ هاڻي ته چوان ٿو جهيڙو ٿئي هڪڙو سروٽو اهو ته ٻڌل. ڀلو ڪندو آ مان چوان ٿي ڪنو ڪني کي نه ڏسي ته ڀلو آ اها ڳالهه تنهنجي صحيح آ پر ڳالهه اها آ ته هو ته کڻي وات ڳاڙهو ڇوڪرو آمريڪا مان ٿي آيو هاڻي تون ته حياء ڪر تون پوتڙو ٻڌندو هو آ رات آمريڪا جو. مان ٿي آيو آ ته اسان مڄ مان اسان به ٿي آيا آهيون. آمري آهي نه هتي. ها. ها سن کان پوء آمري. ها اهو اسان ڪونه ڏٺو آهي ڇا؟ ڏٺو آ تون آمري ته ڏٺو آ ها. مان گوڏ ٻڌندس لاهيان ٿو هي سڄو ڪم ڀٽڻ تي. ها قميص به لاهي هلندس. ڇڏ حياء ڪر مان نه ٻڌڻ ڏينديمانء مان گوڏ. چوان ٿو توکي هلڻو پوندو مون سان ڇا گڏ. جي لاء تون گوڏيون ٻڌندين؟ جيئن هن کي خبر پئي. شرم ڪر ته ڪو حياء پرائي ڪر. گهر ۾ پرائي گهر ۾ چڍي سان ڪيئن ڪيئن وڃبو وڃبو آ. آ. هو مان ته نه آ ڇوڪرو ڇڏيندوسانء. نه ٻڌڻ ڏينديمانء مان گوڏ. چوان ٿو ڇڏ. بي حيائي ڇڏ. مان هٿ ڪڍ مان بي حيائي ڇڏ بي چوانء حيائي ٿي. يا بي حيائي. بي حيائي آ سائين بي حيائي ڪري ڀلي ڪري. جاڙو ٿو ڪري ته نه ڪري. ها. ڇو ڪري تون؟ تون وڏو ننڍو آن ڇا؟ وڏو وڏو آهيان مان وڏو آن نه؟ ها. ها. پوء وڏو آ ته هن کي ٻڌائين ڪير؟ هن کي ڪير چوندو؟ او عقل جا انڌا، تون ڪهڙو آمريڪا ويو آن؟ تون ڪراچيء تائين نه ويو آن؟ تون ڪڏهن دونهون ببالو ڏٺو آ؟ بي حياء ڪنهن جاء جا پوتڙا ٻڌي پرائي گهر ويندين، ڇا چوندا گهٽيء ۾؟ ڇا ماڻهو چوندا؟ ماڻهو چوندا ته هي مڇريء لاء ڪجهه به ڪري سگهي ٿو. ٻار ڀتر هڻندئي، چريو چريو چوندئي. ايڏي هن ڀترن جي ڪري مان غيرت ۾ آهيان، غيرت منهنجي تارون تي چڙهي وئي آ، منهنجو دماغ ڪم ڇڏي ويو آ، عقل حيران آ، مان پاڻ پريشان آ، مان ڪيان ته ڪيان ڇا؟ هٿ ڪڍ مون مان، مان چوان او ٿو. ڇڏ، مان ڇڏ چوان ٿو. چوانء ٿي، مڙ، مڙ، مڙ. مان نه مڙندس، ها. مان نه مڙندس. ها. مان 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 ڪجهه به ڪري سگهان ٿو. هن ايڏي بيواجبي ڪئي آ، ايڏي بي مان سروٽو به کڻندس. چوانء ٿي نه ڪر ائين، ائين نه ڪر جاڙا، جاڙا ائين نه ڪر، جاڙا ائين نه ڪر. سمجهه، سمجهه ڳالهه کي جاڙا، جاڙا نڀاڳا. سڀ پورا. مڙ هتي، مڙ چوانء ٿي. گوڏ مان هٿ ڪڍ، گوڏ مان هٿ ڪڍ. گوڏ مان هٿ ڇا ڪڍندس؟ مان گوڏ ٻڌندس. او نڀاڳا ڍڪ پاڻ کي ڍڪ، او ڍڪ نڀاڳا پاڻ کي ڍڪ. اڙي ري ڳالهه ٻڌ، سڄي زندگي ابي کي مان رهايو، هاڻي تون به وڃي پاڻ وٽ رهاء ته توکي خبر پئي ته ڇا ٿيندي آهي خرچو برچو. اڙي مان وٽ ڪاٿي آهي، مان وٽ پنهنجو گهر ڪانهي ڪو رهڻ لاء، هن کي ڪاڏي رهايان مان، اسان پاڻ بک تي ٿا مريون، رهائيس وڃي پاڻ. پوء ڀلا مان ٺيڪو کنيو آهي. تون به راهيس نه، تون هن جو پٽ ناهين ڇا؟ اڙي بابا وڏو پٽ تون آهين نه هن جو، تون راهينديس نه. ڀلا وڏن ٺيڪو کنيو آهي، تون ننڍو ناهين ڇا، تنهنجو به فرض آهي هن جي مٿان. اڙي منهنجو ڪهڙو فرض آهي، تون راهيس نه. نه نه تون راهيس، هل هيڏو. اڙي بابا راهيس راهيس اسان کي. يار ائين نه ڪر هن کي راهي وڃ، مان بيزار ٿي ويو آهيان. تون وڏو پٽ آهين، تنهنجو پهريان فرض ٿو ته هن کي راهيس تون. او ابا منهنجي ڳالهه ٻڌو، تڪڙو پاڻ ۾ فيصلو ڪيو، مون کي ڪيڏي نه ڪيڏي ڪيو جيڪو مون کي وٺي هلي. منهنجي پينشن جا پئسا آيا آهن 70 لک روپيا، اهي به مون کي وٺڻا آهن. جيڪو مون کي وٺي هلي، مان ان کي پئسا وٺي ڏيان. ڇڏ صاحب ڇڏ اري بابا ڇڏ ڇڏ اري بابا تون مون سان گڏ آهي يار ڇڏي بابا تون ڇڏي نه يار تون رايو آهي هاڻي مون کي بابا خير آهي يار مان کي خدمت ڪرڻ دي وڏڙن سان مون کي بابا اڙي هلي آ بابا هيڏي هيڏي اڙي ابو ڪاڏي ويو يار بابو وڃي لو صاحب ڪئي نه سڄي زندگي چيومانء ته مان ابي کي پاڻ ئي رهائيندم. مان به ته چوانء پيو نه مان رهايان ٿو. تنهنجي چڪر ۾ ابو ويو هليو الائي ڪاڏي ويو هليو. راڻي او راڻي. جي منهنجا راڻا سيبتا ۽ سياڻا. هڪ اک کان ڪاڻا. ها ها چري هئين ڇا؟ سڄي ماڻهوء کي ڪاڻو ڪري ڇڏيئي. ٻئي اکيون الله سائين ڏنيون هن ۽ تو دير ئي نه ڪئي مون کي ڪاڻو ڪري ڇڏيئي ڇو؟ او اصل ۾ تڪ تڪ سان نه پيو ملي نه رديف ۽ قافيو نه پيو ملي ان جي ڪري وري مان ڪاڻو ئي لفظ هڻي ڇڏيو. اڇا معنيٰ شاعريء جو ڀوت سوار ٿي ويو آهي تنهنجي مٿان به شايد. ها ها اها جيڪا شاعري آهي نه منهنجي مغز تي چڙهي آئي آهي. ته به تون وت ماڻهن کي ڪاڻو ڪندي. هڪ ته ڏنڊي ٺوڪ شاعر جيڪي اڄڪلهه پيدا ٿيا آهن، جن کي شاعريء جي شين جي به خبر ناهي، اهي به شاعر ٿيو معتبر لڳيو ڪلام ٺاهيو پيا ٿا ماڻهن کي ڏين. مان ته ٻڌو آهيو ته ڳائڻن کي چون ٿا ته منهنجي نالي اهو ڪلام لک مان 5 رپيا ڏيانء ٿو. ۽ خبردار خبردار جو شاعرن ۽ فنڪارن کي ڪجهه چيو اٿئي. فنڪار بي سرا آهن نه، سر اٿن نه لئي نه سر نه گر، پوء به ان جي باوجود به ڳائي ڳائي ٽڪ ٽاڪ تي پاڻ کي رکيو معتبر ٿي ٿا چون ته اسان وڏا پاپولر آهيون. اگر هو ويچارا بي سرا آهن ته انهن ۾ انهن جو ڪهڙو ڏوهه آ؟ ٻڌڻ وارا ڇو ٿا انهن کي ٻڌن؟ تون ڇا جي لاء ٻڌندو آهين انهن کي هان؟ مان مان ڇا جي لاء ٻڌندس انهن کي؟ مان ته نشان تي ئي ٿو ڪيان نه ته اهڙن ڏنڊي ٺوڪ شاعرن ۽ ڏنڊي ٺوڪ ڳائڻن کان ماڻهو بچو ته بهتر آ. انهن جي ڪري اصلي ويچارا جيڪي ڳائڻا آهن اهي پريشان لڳا ستا پيا آهن. انهن کي نه ڪو ڪير گهرائي ٿو نه ڪو ڇا. اصل ۽ نقل ۾ فرق هجڻ گهرجي. راڻي، ڏس مثال، تون اصل هئين، جيڪڏهن نه تون هروڀرو به ميڪ اپ ڪري، پاڻ کي نقل ڪري پيش ڪرين، سڀاڻي مينهن وسي ۽ چاپڙ لهي پئي ۽ تون اندران جو نڪري پئين چوندا پاٺي جي ڏائڻ آ، ڪيڏي بيعزتي خراب ٿي. فضيلت سان ڳالهاء، ڇا تون پاٺي جي ڏائڻ آهيان نه مان؟ نه، هونء مان مثال مثال ته ڏئي ڇڏجي نه ڪنهن کي به. اهو مثال آ. فضيلت وارا جيڪو مثال ڏيندو ڪر اهڙا نه ڏيندو ڪر مونکي مثال. نه پوء تون به ٿورو مهرباني ڪري انهن شاعرن ۽ انهن ڳائڻن کي چئو ته اڳتي فضيلت سان سٺي شاعري ڪن جي نه ته مهرباني ڪري پنهنجو پاڻ کي معتبر نه سمجهن اصلي ڳائڻن جو حق ٿو مري. مان ڇا جي لاء انهن کي چوان توهان جيڪي ٻڌڻ وارا آهيو توهان نه ٻڌو انهن کي. ٻڌڻ وارا ٿورا آهن ٻڌاء ٻڌڻ وارا آهن لکين ڪروڙين انهن ڏي مان هلي وڃي چوان نه ٻڌو وڙهي پون ته پوء. مون کي ڪير ڇڏائيندو؟ ها اها به ڳالهه آ. ڇا ڪجي انهن کي شرم ئي ڪانهي ڪو. مطلب ٻنهي پاسي ڏوهه ڪنهن جو ٿيو آخر اهو ته ٻڌاء نه. ڏوهه ته ظاهري ڳالهه آ شاعرن جو ئي ٿيو. شاعرن جو ڏوهه ٿيو نه. مان ان جي ڪري ڪهان ٿو تنظيم ٺاهيون هڪڙي اسان پاڻ ۾ گڏجي ڪري ها جيئن اسان فن جي ۽ فنڪارن جي عزت کي ائين مٿي کڻي هلون پر تڏهن ٿيندو جڏهن سڄا ماڻهو اوريجنل اڳيان ايندا ۽ فوٽو ڪاپي سڀ پوئتي هليا ويندا. باقي جي توهان جهڙن ماڻهن انهن کي سپورٽ ڪيو جيئن چڙي پئي آهي نه خبردار انهن کي نه ڳالهائجانء اهڙي حرڪت ختم ڪيو ۽ سڀني کي جهليو. اهو ته مان جذبات ۾ مڙي ائين چئي ويم پر واقعي بيڪار شاعري ته بيڪار ئي آهي نه ڪيڏي بي عزتي محسوس ٿيندي آهي ڪڏهن ڪڏهن اهڙي قسم جي شاعري اگر اڳيان اچي ويندي آهي ته اهو بي سرا اهي فنڪار. ها نه ۽ هو هو ڪلام اڄڪلهه جيڪي هلن ٿا اهي ڪيڏي مهل ڪهڙو ڪلام ڪيڏي مهل ڪهڙو ڪلام ٻڌڻ کان پوء مان ته ٻٽجي ويندو آهيان شرم ۾ پر ڳائڻي کي به نٿو اچي شاعر کي به شرم نٿو اچي دور اهو آهي ان جي ڪري هلي پيو خير ڪا ڳالهه ناهي تنهنجي مٿان شاعريء جو وزن وڌي ويو آهي توکي اهو ڪيئن رنگ لڳو جو تون شاعري ٿي ڪرين؟ بس تون گهر ۾ نه هوندو آهين اڪيلي ويٺي هوندي آهيان پوء سوچيم هڪ دفعو ته ڇا ڪيان ڇا ڪيان ڪهڙي مصروفيت گهر ۾ هجي ان کان پوء هڪڙو خوبصورت ڪتاب منهنجي گهر ۾ پيو جڏهن مان اهو پڙهڻ شروع ڪيو ته از خود هڪڙي خواهش پيدا ٿي ته ڇو نه مان شاعري لکان. نه پوء اصلي ڪو شعر به لکيو اٿئي يا رڳي همراهه ڪاڻا ڪندي ٿي وتين؟ نه اڃا ته ڪونه لکيو. ڪو هڪڙو شعر به نه؟ ڀلا ڪنهن ڀلي شاعر جو ڪو شعر ياد هجي ته ڀلا هڪڙو ٺوڪ ته خبر پئي. هڪ چوان ٻيو چئي نه سگهان، ٽيون چوڻ جي لاء هاء هاء هاء. هڪ چوان ٻيو چئي نه سگهان، ٽيون چوڻ جي لاء هاء هاء هاء. دل هينئڙو توتي عاشق آ، اهڙي ڳالهه ٻڌاء جو دل دانهن کان بس ڪري. ماشاءالله ماشاءالله ڊبل ايڪشن برائيٽ سرف ۽ صابڻ ۾ فرق صاف ظاهر. ڇا مطلب؟